بمجمرتا كلاتكم انقع دحان مسأخم ناوروما شوداني يبلوكم كمزي تري وزلوكم ازي حونا مالت حونا ويكا دحاني تي مخنو بلو حونا كبلو دسي بلني اب اميكريشن يدسرح اب دوتلاند كلن ايروبا تتحقرات كا دارقا حاد عانت حقي اللون جرمن كا حانتي ايروبا وتحقريا مجمرتا جين نافتي فيديو كحلفوكم نتوم جرمن اتسمعو ازي كالاكميو مالت قوانقا جرمن عب جرمن اتقمتو قوانقا جرمن زردعكم ازيك الليليو مالت باس نايزي جرمن زلنا ويكا نايتن ننقمت اللن حاجر زلنا عب يلخا عب ايروبا او عب ايروبا نحركينكم ازا فيديو تكهات الواز اللهم عب هولاند كخوان خوليو ويكا نرويك كخوان خوليو شودان كخوان خوليو عب زحال لخم حاليوكم بزي قدس عب ايروبا اندحرع لخم امريكا كندا زي كونا مالتيو درقا اتحقي حدا عينتيو ازيخا اير تراويان يولالو بزي قدس عبيني حاجر عالقا جن عب ايروبا تكون عالقا تساقم كمزلوهم ترى هديتو دقناها بمسكر بمسكر مخناتو باس كنا مس نحرزي نفتري أكشن فيديو تحلفوكمي باس نشتي خجل سلزو دولوخي إن حركة أتوب وغيرة كردوكمي كمي قرنا منبري كم نوسط ويكا ناشناليتي كم نوسط كمزا سمياو حجاز اللوخ زيقا منبريتيا عب كلن إيروبا حقارات ويكا وحفيك خجاش الله يخ المالاتيو عب قال إجينا بع أمريكا كندا جين حافي لك خيرايك إني بز باس مالاتيو زاق أي حكة هلوه نلوه سلازي نتن كمزي باس زي زيبلنا نفتري أكشن بيلك حلفوكم ياشين إشتي خجل سلازي دولوخ إيه كمزي باس زيبلنا بمسكرنات ون كم نوسط كم المالاتي بمسكرنات كم دوما نايز زلزال نايو مالت نايجرم ناشناليتي كنوسدون بمسكرنات كان نخليو كغلص سميحو سلازي مجمر تاع نافت رياكشن بيدق حلفكم دحركا انتي كنبل كم زلنا خا كغلص لكم مخناتو كنوهاب معتا يعني لي نافت رياكشن فيديو حلفكم اوكي So kann die Identität von Flüchtlingen aus Eritrea geklärt werden. In diesem Video erfährst du jetzt, warum wir die Identität von Flüchtlingen aus Eritrea klären können, damit du die Niederlassungserlaubnis hältst oder die deutsche Staatsbürgerschaft. Seit Oktober 2022 gibt es eine sehr, sehr gute Nachricht, nämlich das Bundesverwaltungsgericht, die höchste Instanz in Deutschland, hat entschieden, dass die Identität von Menschen aus Eritrea auch dann geklärt ist, wenn kein gültiger Nationalpass vorhanden ist. Was ist das Problem? Egal, ob du die Niederlassungserlaubnis, das heißt ein unbefristetes Aufenthaltsrecht beantragst, oder ob du die deutsche Staatsbürgerschaft beantragst. In beiden Fällen musst du deine Identität nachweisen. Du musst nachweisen, wie du heißt, wo du herkommst und wann du geboren bist. Deutschland hat dazu Regelungen aufgestellt. Grundsätzlich wird die Identität dadurch geklärt, beziehungsweise deine Identität wird gegenüber der Ausländerbehörde oder der Einbürgerungsbehörde nachgewiesen, indem du einen gültigen Nationalpass vorlegst. Was ist jetzt das Problem? Sehr, sehr viele Menschen aus Eritrea, die in Deutschland sind, haben keinen gültigen Nationalpass. Jetzt ist es eigentlich ganz einfach. Du beantragst in der Botschaft von Eritrea, heißt, wir brauchen jetzt keinen Pass mehr, um die Identität nachzuweisen, aber wir brauchen irgendwelche Dokumente, dass wir nachweisen können, wer ihr seid. Geburtsurkunden, Familienbuch, ein Führerschein, was auch immer. Irgendwelche Dokumente, wo wir am besten sehen, wie heißt du, wann bist du geboren, wo kommst du her. Solltet ihr solche Dokumente nicht haben und nicht beschaffen können, müssen wir nachweisen, warum ihr diese Dokumente nicht beschaffen könnt. Ich will euch ein Beispiel nennen. Wir hatten vor einiger Zeit einen Mandanten, der ist als 12-Jähriger ausgereist aus Eritrea und über den gab es nichts. Die Schule war abgebrannt, Schulzeugnisse gab es nicht mehr, einen Personalausweis bzw. einen Nationalpass hatte er nicht, weil er noch nicht das 16. Lebensjahr vollendet war und da haben wir dann andere Möglichkeiten gefunden, um letztendlich die Identität klären zu lassen. Aber ihr müsst wissen, ja, ihr braucht keinen Nationalpass mehr, aber irgendwie müssen wir die Identität nachweisen und da gibt es unterschiedliche Möglichkeiten zu. Dazu haben wir auch schon andere Videos aufgenommen. Und ihr müsst leider eine zweite Sache wissen. Wenn ihr jetzt selber den Antrag auf Erteilung der Niederlassungserlaubnis oder den Antrag auf Erteilung der deutschen Staatsbürgerschaft beantragt, befürchte ich sehr stark, dass die Ausländerbehörden und die Einbürgerungsstellen eure Anträge ablehnen werden, wenn ihr keinen aktuellen Nationalpass habt. Hintergrund ist folgender. Wenn Urteile gesprochen werden, wo sich letztendlich Rechtsprechung ändert, dauert das oftmals relativ lang, bis diese Information bei dem Sachbearbeiter in der Ausländerbehörde oder Einbürgerungsbehörde ankommt. Das heißt, ich schätze mal, ihr werdet sehen, wenn ihr
ja selber beantragt, was passiert, dass in den nächsten 12 Monaten ein Großteil der Fälle immer noch abgelehnt wird mit dem Argument, du brauchst deinen Nationalpass. Was machen wir am Ende? Wir begründen letztendlich rechtlich, warum ihr keinen Nationalpass benötigt. Wir blenden euch dazu auch mal die Presseerklärung des Bundesverwaltungsgerichts ein, dass ihr nachvollziehen könnt, dass wir uns das nicht ausgedacht haben, sondern dass es tatsächlich sehr gute News sind. Und wir müssen darüber hinaus sehr gut begründen, warum eure Identität trotzdem geklärt ist. Dafür brauchen wir entweder Identitätsdokumente oder wir müssen es über Drittpersonen oder weitere Möglichkeiten klären lassen. Die gute Nachricht ist jetzt, wir haben endlich eine Lösung für Menschen aus Eritrea. Menschen aus Eritrea kommen jetzt endlich in unbefristete Aufenthaltsrechte oder in die Einbürgerung. Natürlich nur, wenn auch alle anderen Voraussetzungen vorliegen. Alle Voraussetzungen, die ihr braucht, um die Niederlassungserlaubnis zu erhalten oder die Einbürgerung, erfahrt ihr auf unseren Kanälen. Wenn ihr zum Beispiel auf unserem YouTube-Kanal schaut, gibt es ganz, ganz viele Videos zur Niederlassungserlaubnis, zu den Voraussetzungen und natürlich auch zur Einbürgerung. So, kamzi hawna kigalzo ditsanihe anekha yihsir abil eta main zibalko maletiu bifil laika a malet ab kullu kurnaat halem inrikab ertrawiyan bimambari inshigir kamzi aina semayo pas zibilna wika kamzi aina semayo pas halina koyinu izi pas zi taray ab Europa wika Afrika hagarati kan kasa asal nazigil nab Amerika, Kanada, Australia gin hafilna kan kadullu aina gilna maletiu slezi kamzi aina pas zilina koyinu ناشناليتي ناي جيرمان ويكا ناي هولاند نحددينا خا بمسكرنت كان زخون خبل تصنيحو اتا مين زغلص اخا اتوم قانقا جيرمان اتسمعو اوريدي رديو تا مين زغلص اخا ود 12 عامت ناب دوتلاند عند مصه اسو خا ولا حدا ملالي كان زي بلو مخنياتو اب دوتلاند زخونه ناي جيرمان منبرك وهذا كان دحر كوين ويكا ناي جيرمان ناشناليتي كلو كان دحر دليخا سخادما منتكا كل ايرتاو كم زخونكا زخونس وي باستيو وي اي دي كم زتاسي راديو وي فروشاين دي كهلوة كاللوة كم يخا تحقني رو حجي كن تغيرو كم زلي كقلت سانيحو مغنياتو اتوود عصر تغلط عمت انا بدورتلاند زمس اه ولا حدا ناي تمرت يكون ويكا كم زي اي دي ايرتاوي مغر ايرتاو كم زخونة زقلس ولا حدا منت كم زي نوبري نستر ديوم كا ني ايرتاويان مالتي ابومولو دوتلاند اتوماتو كون ودما ابستفالالي كورنعت عالم زلنا بمسكرنت باس كم نوصل ويكا منبري ولا حدا منبري زي توهبنا عند حكوينو نحطو تحطتون الو بيدارفون زبها على لو تسوع عيخا انت بخال اي زيخ تقبل اوري بزحة تسوعنا لنا ابزي قزي زخا انت اي زد بلزولو باس كمزي ناي سلست عمد كوها بنا ويكا اتي ا ناشناليتي كمزان رئيز لنا كايحكا كوها بنا مالتيو سلازي ازي قد اي زخا بمسكرنت كمزخوونيو كقلت انيح مخنياتو اب اميغرشينيو ازي سارح ازي حونا أزي أقدس إنك بلاز دلي بزي قدس أبزها اللغة حلو مخناتو ناي إرتراويان تأجم أو هجرنا عبي تأجم كان زلنا باس كو هذا نان دحر كوينو ويكا أتاسي راقنا وصل دحر كوينو ناي قدن أقول قلت ويكا ساوا وردنا نبهال سلازي إزي شقر زخاء أو كل أوروبا هجرة ويكا أو كل كورنا عد على فولت كوين اللو مالاتيو سلازي يحواتي أزينا نتنقط موتن سلطانن اب ملحسنا موتن موتن هيوتن ويكا اي هوب يو ويل اندرستاند مي جايز اتي كم ملحسنا زوت قالات سلطان الله نعها باس كهو بكا يخلو باسون كخلقك يخلو انترفيو كنغبر كلنا اتوم نوبلوم قالات كنطرنفاف علينا طبو غيرنا وين تا غيرنا كنصنعهم علينا كمزي مستحاتتكو كمزي كم بك الساعه وين استمع استسم استمع سال حطو تحت ما يغلي حجي كن كوين زلكين مالك نتو انترفيو كنغبر تدالنا زلنا منبري نكون وهاب ناي جيرمان ويك انا يتن زلنا ين حجرات منبري كن وهاب انترفيو كنغبر تدالنا زلنا قالاتنا بتعمي اجداس انتي تبلو انتي نبل نعنا إذا ملكت معلاتي كم زبالو كبر ولا حدا الناس اللي يبلا نعهم قاعد أمكم أي كأني يبل مخناتو عبز خاك زعرب أي دلني مخناتو تعيش مسلا زخانة مستزعربكم جن أي فكر اللي نو نبلوك على تكين نأبنا نأترى بانديرا كندي حبر اللوان دحر كوينا تحطو إتحبرا نأترى بانديرا تسمع لك إثرات شعات كندي بهارات الله عند حكوينو إثرات بهارات وين كتصنع لك تهت دي هكاك استحاتت بو حطو الله تخكل كامالتي
سلازي او خلو حرف قمت يذهب زلغو يحواتي حجي كن بمسكرنت مالت بريتا بيرزون يلو بسالسي اكار مسكرنت السخا ارتراوديخا كاب ارتراديخا مسيخا حادة سب اندحر مسكر كاون انتا يخوني يفلت اندقنا ها ازرار ربانا وين ارتعش مكبل عيد بني ولاوين بزرو عن الزفل سوكي كبل عيد اللني از بريفات سلازو خانة بأزر عربة أوين كم استوحبت إفلا تسب عبز خجلت أو عيد اللني بس أنا عبدت وين تبليخة حجنا عبنت تخمبيا تخمبيا سقولنا على الودو صحفة على الودو تجازو تسي قولنا على الود حجنا تناسي سريت على ومس أوعي على الود نحط بهالك يس على الود ويك على الود نحكي على الود كم زعيت على الود بهالكش بهالكاي ويك على الود أبي تركب نحط بهالك ويك بس أبي تركب كحد تخم يخليه ويكا اسمراسي ناي منتاي اسختما اكملو ناي يقوليو ويكا كارنسي ناي اسمرا ناي ايترا اسختما لا تبهل حتى تخليها سلازي قالاتا بطعمي اغداسي اغداسي افتكر مسون كحتونا يخليو سلازي بمسكرنت كم زوهاب بعلم كغلص صنيحو يحواتي نمثلكم كانت خغبر مالتي تقالصو يكالو زيكون يلو بحالي كبت انيحو بمسكرنا انا بانتربي ازي تواهي بي يوم هالتيو جن كلتا جزية تحاتيتي مجمرتا باقا اتخلوهو دحاركا ببوستا انتربي جيرا كم اون باقا لكا دحاري تسوي امني نزي نكروبونو مالتي نزي باس نخوهاب باقا تسوي امني سلازي يحواتي افتا اتسوى اخوه خاء بوزح نجار تحاتيتا ابزيجي كوتس او ادنيا ايكونكون بريبات كتحات ندحضريهم كاء كترخبون تخليهم مارانا تايركم ويكاء تيلوفوني زلكمون بإنستغرام يقريتا بإنستغرام إلا بتيلغرام كترخبون تخليهم كحقزوكم يخلي بوزح تحاتيتا بزعبا ايرترا بهرات من تحاتيتا السوكي بزعبا بانيرا ايرترا من تحاتيتا بزعبا زنبكو وتدرناوين تحاتيتا تخكل زخوانها ملي سبت عميغا تحتت بزعبا قرنهات وين تحاتيت نايت الغموت قلو مالاتيو استبالها بتعمى أقدس ذكا بزعبا وين أب إرترا مكاينة إرترا وين انت عينة ترقال لون بريبات مكاينة لون نايقلي مكاينة لون انت عينة ترقال وتحدر تقلقا استبالي لمزحاتوها سلازي قالنا بتعمى أقدس يحواتي تعمى أقدس سلازي إذو خلو تاريف جن انترفيو خد قبريخان هاي قدن إذو خلو تاريف جن بمسكر عزيز على لكوين اللو منبرين غطرك ناي سلسة عمد عبزو خونة سدرخاري هاختمز على ويتيبياري وي ناب السودان ديو ناب استفال عليها هاقارات إيروبا نخط جيش اللو سبشالنا أفريكا كلمزي ناي سلسة عينة باس كهلوكا اللو سلازي إزخاء بمسكر كوينو اللو عزيخم تحقوسو داسي بالكم سلازي خونة خاء عزيات الأميتيا إلي إنا بخمان سيو أم سيو مالتي كلمزي خسامعو سرحون بقانقو أجرمن بعلو كغل تانيحو بمسكرنت كم تخون نخناهتو إيرتراوين سبيشال إيجام إكسترا إيجام كم زلنا بعلم درجة فلوت سلازو خونة مالتي أفت زلوت إيجام كزارب عيدا لني كلاتنا نفوتينا جن اتشجرنا جهور سلازو خونة بعلم درجة سلازة فلت إلنا بمسكرنت السخاء إيرتراو مهانقا ويود عبد خاري ويود تمر تخاري ويزفل تخاري أمس إخا أزيوم نعي فوتونيا أنا إيرتراو خمس خونكو كاب إيرترا خمس مات أخو يفوت من أمريكا نافتو أوفيسي خا حيس كيام تخيط نافتو إميجريشن حيس كيام تخيط الساعتون كا يمسكرو يس اوه ازي نفوت إنا وي ازي أن نفلت إنا يلون كا هيقول يمسكرو مالتي أمزي أخا باس أمسو كمسيه اتيتي أن حريلكم كا فوتون كهو بخوم عيك كرمي يس نحر باس تمسو خوين كا أوكي أمس قلوم يا يعني خمس أنت مرت ويك أنا خمس علاج ويك أنا خمس ورحي ويك أنا خمس صوم كانت يبلو كتمس زيت خير تكون هاي كن أي متسني يبلو أي متسني بك كم تأجمي نخذ متس كاب إثرا بتعمل تأجمي حجون كبدي خمالتي سلازي حنت زخون بك أنا إثرا وخمس زخون كوجين سب كم تسي خالي أنت دقم أنت لنا دقم أنت خان نحر دقم أنت نزيت أف مسانا نحر له نحبهم نحر مسانا زي اللي نحر تأجم دفتر لنا خوين كين كم تايلو ما زلوا حجي بليز بمسكرنات تاسس نوتهم سبات كل تريوم سلاس تريوم حيس كيوم نفط أوفيسيا خير ساعتك أو عدم أي حد سلازي بخمزي أخوين الله بمسكرنات باسنا من داري نوسد الشي مالت كم زا عينة باس حجو ممكن أقملكم حواتي كم زا عينة باس زي بلكم بمسكرنات خاصة تقوليهم ك
كمزا أي حنري أزلنا ناي أوروبا ناشناليتي ناي جيرمان مالتي نخط وسط خاء ندخل زي الله تكون تناشنالي تتوسطون مسكرنا نخل تيو بمسكرنا كنوسطو نخل إنا نخل تيو إيش نخل تيو بس نزق أي حن نزق ناشناليتي ناي جيرمان ويك ناشناليتي ناي هولندا بس كنقوله نخل ده أنا يلي بخلو بمسكرنا كنوسطو نخل إنا I hope كي تهوك قليز لكم خوان تسفى قبل سلامكم بزحي بللي أفتزل لكم مصفرة بحدش بيديخ كنرأينا كنرخبينا شالم تيو تشاو تشاو أوكي نزا بيديخ لايك هبوا ندقنا خاء سبكتك أملا نبحواتكم نبحواتنا نبكل سل شير بروا أقال بزي قدس السخاء إتبقاو حوي إخاء السخاء إرتلاو كلاتكم يحواتيكم إشي بزي قدس إشي بتعمي يفكروكم تشاو أنا علي تاوي تاخون كن حاري كل سب بكا Everyone is useful. She? Yeah, Nele. Ciao, ciao.